يسبح لله ما في السماوات وما في الارض زمین و آسمان دی ہر شے اللہ دی تسبیح کرتی ہے میرے واسطے بالکل نہیں بالکل نہیں بولنا امام در فرمان دی کئی دے ہونا ہر شے اللہ دی تسبیح کرتا ہے انشاءاللہ بشر زندگی 2 فروری بھائی اسف کو چلو ان شاء اللہ دیو سی 20 فروری نکو چر کھوکھ ان شاء اللہ حاضری سی ہر شے اللہ دی تسبیح کرتا ہے وزر پہلے تک رکھ لیں ابن رسول اللہ ہر شے جو اللہ دی تسبیح پڑھتے اے جڑا گھوڑا ہے اے رحمان دی تسبیح کی نہیں گھوڑا رحمان دا شکریہ کی نہیں ادا کرتا رسول کے پتر نے فرمایا وزر گھوڑا ہر روز رحمان دا شکریہ ادا کرتا کریم اللہ تیرا لکھ احسان ہے جو تے میں نے گھوڑا بڑھائے میں نے کتا نہیں بڑھائے زندگی دے پھر اللہ کے سامنے میں گھوڑا بڑے میں کتا فضل اللہ مولا کے گھوڑا شہر کتا ہی دشہر کتا رحمان کا شکریہ بھجان کیمی ادا کیا رسول نے پسکرہ کے فضل کتا ہر روز رحمان کا شکریہ ادا کرتا کریم اللہ پھر اللہ کے سامنے جو تین میں نے کتا بڑا ہے میں نے خنزیر نہیں بڑا ہے اللہ کے سامنے کتا بڑا ہے میں کتا بڑا ہے میں کتا بڑا ہے نہیں بڑا ہے مولا جی گھوڑا شاید کتا شاید جو کتا شاید خنزیر شاید خنزیر رحمان کا شکریہ کیوئے ادا کرتا ہے مفضل دا سوال مکیا قائنات دیا پوشیاں چھوئے امام دی جتنی تسجدہ رہے جو گئیاں تیرے میرے امام مسکرا کرتا ہے جو سچ پوچھتا ہے خنزیر ہر روز رحمان کا شکریہ ادا کرتا ہے کریم اللہ تیرا لکھ احسان ہے جو تے میں نے خنزیر بڑھایا ہے میں نے دشمن ہے علی نے بڑھایا سلامت رہو اسکاؤں میں بختوں میں قدم قدم پر حسین کی مار کریں محمد صلی اللہ ایک جملہ صاحب غرلومہ محمد علی لکھنوی دکھائی مسائب کا وہ جملہ میں بڑھ سامنے بھی بڑھ دکھنا اس پر دب جاتا اور جملہ کو پہلے میں دعا مرگا جونی چاہتا ہوں مالک مرد خالق اللہ درگلہ فرماوے کروٹ کروٹ جنت مسیح فرماوے محرد علی محمد بابا سیم ناصر حسین شاہ صاحب مانگو اللہ انہوں نے جملے کو مسائب نے اتلاف کرنا انہوں نے نماز شاہ دے مسلح دے بیال امام حسین بادشاہ دے بڑے ہی عزتہ لے رہے جا کے میرے بات کو سنکھ رکھتے ہیں اور اتلاوی اپنی سالہ پر مولے سلامت رکھے امام نسائیہ دے حسینہ دے نماز شاہ دے مسلح دے مولے والے محمد حجو دار مسلح دے مو رو مو رو اتلاف شاہد دے اس استاد نے مسلح کر رہے ہیں کیا صبح ہے میں نے پہلے کیا رکھتے ہیں حد پر کے دفتار کی میں رات اچھا رکھتے ہیں نماز شاہد کے مسلح کے دوسرا دھائی مار کروں نے کیا رکھتے ہیں کوئی تقلیب ہے نہیں میں دلانا بہت رون دے کیوں آئے گئے یعنی سمجھا سن دی ہے میرے پہلے کیا سن بہت رون دے کیوں آئے گئے پاگلہ پسیت گلے چپائیں کہ وین کر کے کمیرے لال میں ہوندہ تاؤں ہمیں ارمان اسے گرد آئے دکھ ایو کھا گئے جائے حجرے بیچ مسلط مرنہ ہائی او چٹے دے بغیر چادر دے بازار آگئے بھلا اپنے بھلا اپنے سائن رازی ہے امام حسین دے مطلب اس کا دے مولا بانیان دے میند قبول کرو میں بسم اللہ کرا خدرہ دستا دے گاڑیاں دے میند قبول کرو مامکدہ میری پڑھتے دار مامتا بینا کہنا پترہ کہنا بھیرا جھولی چاہتے دعا ہوئی پڑھے پتر جی بڑھے پڑھے بھیرا جی بڑھے پڑھے پیٹی مان سلام اکرام شاہل اکنے دیدے پیٹی مان نہ مکھے جتنے زدار بیٹن بھام شکلی ہے تبھام سننی ہے کہ تُسا آپ کی زندگی ایک ساتھ منظر ہے کہ میں پڑھن لگا یہ تُسا ضرور بیٹھو اللہ نہ کرے اللہ نہ کرے بھائی صاحب کہیں بھین دا بھیرا مر جا جب بھین دان کی بہن بھی تیرا ملدی نا بہت اصاب نہیں حویلی دے دروازے بند کرنا ہے بھل میں تو پیٹی حویلی خواہے پاس سفر شنا کر دینا اگر بہن بیر ہو جاوے نا لوگ اندھی جانا غسل جو کپن دو چاہ جنازہ چاہتی قبرستان لے میں اتھو جڑی دا انتظار کر دے بہت غسل کپن دے بندے جنازہ چاہتے قبرستان لے میں مات
ਜੇਕਰ ਬਹਿਣ ਨੂੰ ਦੇਰ ਲੱਗ ਜਾਵੇ ਨਾ ਬਹਿਣ ਨਾ ਹੋਵੇ ਇਸ ਕਰਕੇ ਆ ਲਿਓ ਮਦਰ ਜੀ ਜਰਾਦਾ ਬੜਾ ਚਾਹੇ ਨਾ ਜਲਦੀ ਨਾ ਉਹ ਟੁੱਟ ਜਾਵਣ ਬਹਿਣ ਆਸੀ ਉਹ ਬਿਰਾਦ ਇਲਾਜ ਕਰੋ ਸੀ ਤੇ ਮਤ ਦਫਨ ਕਰੇ ਸੋ ਕੁਰਾਨ ਦੀ ਜਦ ਕਸਮ ਹੈ ਮੈਤ ਰੱਖੇ ਵੇ ਦੇ ਗੱਟੇ ਦੀ ਧਰਤੀ ਤੇ ਬੈ ਕਰੋ ਨਾ ਲਿਓ ਬਹਿਣ ਆਂਦੀ ਏ ਉਹ ਮੋਇਏ ਬਿਰਾਦ ਇਲਾਜ ਤੇ ਬਹਿਣ ਕਰਦੀ ਏ ਤੇ ਬਾਤ ਜਨਾਜ਼ਾ ਦਫਨ ਹੁੰਦਾ ਏ سوار دور الى ذاكر بند نگو نے اج تے دوڑن اج تے دوڑدا جیڑا بڑا کٹن رست بند ہوے نا تے کچھ دی کان تے اس دے آرام دے پلان ہوے اس نوجوان نو تن رست بند نو کچھ دی کان تے سفر کرنا پے جاوے تے او بندا ایک میل اٹھ دی کان تے پلان علی اٹھ تے اوکھا سفر کردا ہے تیری ہے نے نکلی تے میں تا جملہ پیادا قران میرے سچ رکھ میں پیادا بن پلانے اٹھائے ہوتے علی دیاں دھیاں جن سوارا ہے یا حسین یا حسین آ میرا بار با مولا آ میرا بار با مولا بیٹھ قبول ہو نے بھائی ماتن قبول ہو نے بسم اللہ کرا بسم اللہ کرا ہر بندہ جانتا ہے کتنے بڑی تصدیق فرماؤ ہر بندہ جانتا ہے اٹھ کے تھوڑے دی رفتار ڈھیر سارا فرق مسلمانوں نے حسین کے قتل کا انعام لمن دی اتنی جلدی ہے جو مسلمان ان اٹھن ان علی دی دین سوار ہے ان اٹھن گھوڑے دے نال بھجے اٹھن گھوڑے دے نال بھجے دے ہیں جدا اٹھ مٹھ ٹریا بعد مسلمان ان اٹھن قاضیاں نے بھج دے بعد اٹھ گھوڑے دے نال بھج دے ہیں سید غور الغمہ محمد نے لکھ نبی لکھا ہے سید معاف کر ہک ہی ہو جا اٹھائی جن دے تے حسین دے 4 سالاں دی دھی کلی سوار آئی واہ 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 بھلا بھلا سبحان اللہ سبحان اللہ پتر دے شہر نے دیا تے بہن دے پر اٹھ تے حسین دی 4 سالاں دی زخمی دھی ایک دی سوار آئی ہک ہی ہو جی منزل آئی محمد نے لکھ نبی لکھا ہے اتھا اے اٹھ مٹھا ٹڑیا اللہ لعنت کرے خولی تے اس اٹھ نو تازیاں نہ ماریا اٹھ نو تازیاں نہ ماریا سید معاف کرے نل دل دل دار معاف کرے نکامت مت بار من ناراض جاوے مت او ناراض ہوئے جڑی پر دے اندر آئی بیٹھ رہی او کھپت کر کے قران دی قسم سے بھی بھول ہو مال لکھیا ہے کہ ایڈا ظلم دا تازیاں نہ ایڈا لمبا تازیاں نہ جو ادھا تازیاں نہ اٹھ نو لگیا ادا حسین دے دیر لگیا ادا دارا بج دے ہوئے اٹھ دی کنڈ تو اصغر دی بہن جڑ پئی ہے بھلا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ مٹی دے بہ کروانا لے کھولیا دے میں دبے آئے جدا جھڑیے تے منہ دے باہر جھڑی نہ رنیے نہ بولیے نہ سر چے سد مینوں ہی مل گیا حسین دی دے مر گئی ہے سید میں معاف کرایا تے میں اٹھ بجے دریا میں گھوڑے بجے دریا ایک میل لٹا تے سفر نہیں کیتا اٹھا سفر نہیں کیتا قران دی قسم میں مٹی دو اسگر دی بہن سر جائے سجے دتے تے سجاد کوئی نہیں کبے دتے تے ماں کوئی نہیں ہے اٹھا دے پڑے جا کے بھجنا شروع کیتا ہے اج تو بھائی ودا گیا دی بابا کلی رہ گئی ہلا ہوئے
فصل اٹھ گئے اج یہ دادی عباس دے بعد مسلماناں سن بڑا ماریا ساڈے قافلے دی ہر مستور زخمی اے ہر مستور زخمی اے سمجھ آئی تے ویکھے میرے پاس ہے کر کے روے ہر مستور زخمی اے پر دادی اللہ جانے کیوں مینوں ہر کوئی ماردا اے زینت بھی پڑھیں ملک پاکستان دے